بلوچستان ءِ دمگ تربت ءَ 500 ءَ چہ برز گونڈو ہون ءِ کمی ءِ بزاں تھیلیسیمیا ءِ نادراہی ءِ آماچ آں۔ تھیلیسیمیا ءِ بابت ءَ مہلوک ءَ سرپدی دئیگ ءِ درگت ءَ تربت ءَ مراگشے برجم دارگ بوتگ۔ کیچ ءَ چہ چاریں سرفراز شاہ ءِ اے رپورٹ ءَ۔ ءِ دمگ تربت ءَ کیچ تھیلیسیمیا بلڈ بینک ءُ اوست گل ءِ چیردستی ءَ کراچی ءِ کاشف اقبال تھیلیسیمیا کیئر سنٹر ءِ شرپ ءَ یک مراگشے برجم دارگ بوت۔ مراگش ءِ تہا بنی آدم ءِ تہا ہون ءِ کمی ءِ حوالہ ءَ مہلوک سرپدی دیگ بوت۔ مراگش ءَ سرکاری افسر ءُ زند ءِ ہمک تک ءُ پہنات ءِ مردم مزنیں کچے ءَ ساڑی اتاں۔ مراگش ءَ چہ کاشف اقبال تھیلیسیمیا کیئر سنٹر ءِ سروک محمد اقبال، کیچ بلڈ بینک ءِ سروک ارشاد عارف، ڈاکٹر اقبال بلوچ، ڈاکٹر مصباح منیر ءُ فیصل بلوچ ءُ دگہ مہماناں تران کت، مہلوک سرپدی داتاں۔ گڈسرا ڈاکٹر اقبال بلوچ ءُ کیچ بلڈ بینک ءِ کارمستر ارشاد عارف ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ یک تربت ءِ کسانیں شہرے ءَ کہ 500 گونڈو ہستیں، گڑا ما اگاں ٹوٹل بجناں، گڑا پوریں بلوچستان ءَ چنچو باں، پوریں پاکستان ءَ چنچو باں۔ بلوچستان ءَ بلوچانی ریشو زیادہ ایں۔ آئی ءِ مستریں وجہ ایش کہ کزن میرجز آں اور کزن میرجز، انٹر میرجز آنی تھرو ءَ آ ٹیسٹ نہ کنائیناں۔ نوں اے حوالہ ءَ ما آگہی داتا مرچی مہلوک ءَ را کہ دیمترا وتی سانگ ءُ سور کہ باں، آیانی ضرور الم ٹیسٹ ساری ءَ چہ بہ باں اور نوں سانگ ءُ سور بہ کناں۔ پرچا کہ ہنوں مئے اے آؤکیں نسل کہ اتکا چو بزگیں عذابیں اور آؤکیں کہ جو نسل پیداکیں آ بزگ مہ بیت۔ تی رولے گورنمنٹ کسیں تی بادیں اے سیکٹر ءَ وت کار بکنتے اور اویئرنیس پیداک بکنتے اور تاکہ اے بیماری کہ یک انچیں بیماری کہ یک روچے بیماری نہ ایں اور اے باز لانگ ٹائم ءَ چلیتے اور ما دیستگاں اے مریض کہ وقت کہ سفر کننتے نہ صرف آنی جند کستے تی متاثر بی بلکہ آنی پورے فیملی مالی اور ذہنی طور متاثر بنتے۔ مراگش ءِ گڈسرا مفت ءَ مہلوک ءِ ہون ٹیسٹ کنگ بوت۔ مراگش ءَ گوشگ بوت کہ بلوچستان ءَ تھیلیسیمیا ءِ آماچیں چک گوں تیزی ءَ گیش بوگ ءَ انت۔ ایشی ءِ مستریں جیڑہ سور ءَ چہ پیسر ٹیسٹ نہ کنگ انت۔ گوشگ بوت، باید ہمیش انت کہ سور ءَ چہ پیسر ٹیسٹ کنگ بہ بیت ءُ اے نادراہی ءَ چہ رکگ ءِ جہد کنگ بہ بیت۔ عکس کش بلال بارہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ نوکوٹا۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔